akkaataan gartee nutii kun ittiin simachuu qabnu jara keenya akkami يعني رمضان شهر التوبة والإنابة باتي توبة دا باتي قم ربي تديبنو يعني إنه ضيف عزيز كريم مبارك إنه ضيف عزيز كيسما جبدو باتي برخادا إنه شهر القرآن باتي قرتي قرآنا قرآن نيس كيسبوه باتي قبرون ربي قرتي قرآن خيستي قرأو إنه شهر القيام والصيام شهر القيام باتي قرتي خيستي قبرون ربي تراوي داف دابتو والصيام خيستي صومن اولا درا قرتي باتي تنا باتين تم باتي جبدودا دران درسي اولا قرتي توبة قم ربي ديبيو يعني توب إلى الله جل وعلا أيها الحبيب من جميع المعاصي والذنوب وفقرتي دليرا بديرا دليرا دلينتون دلي قدو في تيكوس irra toobachu toobaan gartee nuti dhugaadha gabroota rabbiiti nam tokko hagartee badiin dalayne hin jiru nam tokko kanama gartee akka maleen goone kanama mufachiisin hin jiru kanama kana akka maleen miidhe توبان إسا قرتي إسا في ربي إسا جدو إسا في قبروت ربي جدو حال قرتي أتيخن توبتين فول ربي ديبتين باتين تنسسينو قبدي باتي خدتك نما الرفس جرتا باتي خدتك حرام دلقو جرا نما الرفس جرا بدي دلقو جرا صلاة ديفني وان ربي سبحانه وتعالى فدو ديفني وان قبروني ربي دل فدو قرتي دلقو جرباتي خدتك سيقلتي دبين إذن التوبة توبة كما ربي ديبون إن أهل الباطل ورد أراء كافر يعني يخططون لكم من قبل رمضان قرور لفخايني جران صومنا درت صومن نجزي دفرت قرور لفخايني جران ليشغلوا أوقاتكم بالمسلسلات الفاجرة قام في لما قرتي لبوتيا في تيسانيفيس قرتي وندامو يجو مالف جنان باتي رمضان باتي جبدودا باتي كمالي قراني متي باتي وان تكمالي قرتي نبرا ديمو فايدة تكمالي بوآ تكمالي نبرا باو قبدو متي باتين تم باتي جبدودا باتين تن باتي جبدو ربي سبحانه وتعالى چنها جو الله أعلم ربي أبيخ نما قرتي باتي تنسومن
laalla sandura gartee jiraachuun mala amma aduu mala laa yuuraf duba toobaan hedduu barbaachisa anaaf isinilleen toobachuu qabna toobaa gama rabbii deebi'uu qabna baatii tana keessa akka gartee hin heewasamne akka mashguulan taane maala yaanii irratti waan hin taane irratti baatii 10 guutuu odoo quraanan qarayin odoo salaatul jamaa garteen eeggatin odoo khayrii takkan baratin baatiin 10 kutte baatiin 10 maalirratti akka dhumte namuu ni beeka baatii 11 isaa namuu yeroo isaa sakandii isaa daqiiqaa isaa za'aa isaa guyyaa isaa za'aa 24 torbaan isaa baatii isaa waan itti fixee abbaaniif beeka hal baatii 11 tan agartee salaatul jamaa'aan guyya tokkoon na dabree guyya tokko hiriminaan kutee subii guyya tokkootiin dhabee zuurii guyya tokkoon na dabree asrii guyya tokkoon na dabree namni ja'u baatii 11 tana lakkiyan alhamdulillahi masgida gartee masgidattiin jama'aa baatii 11 ani soomanarraa soomanatti soomana barreen gaddaarraa ila ammatti ani takkaa salaatul jama'aa masgida maleen salaannee sheekha yoo jette alhamdulillahi ji'i rabbi subhaanahu wa ta'ala galanni haa ga'u rabbi subhaanahu wa ta'ala waan kana sii laafise صلاة جماعة مسجد السلاف في الحمد لله لك يعني قرتي سومنا برد ان قدار رأي قلي إلى أمت قافزيس قرآن قرأون تري أني باتتين قرآن بوسا باتتين قرآن نيم بوسا نمني جو هنيئا له الحمد لله لأنه سكرين موبايل كي خنا ذات قميك فيدمتا سكرين سيفم سادي دمي أفوري قويت سكرين الرقرتي أبو زاشن تيسا زا أفور تيسا سيقالا هنگم تكا موبايل الخنا الرتينيا خالقا تو كتشاب بيخ إذا يرون تينيا ايسا مجرتي umriin teenya eessa dhumu jirti akkas lafa haay haya idan duuba ahlul baatil yukhattituuna lakum takhtiita karoora lafa haayan ummanni gartee kaafiraa kun jechuu شيطاني قرور خايا إبليس قرور خايا نفسيان تينيا وانغو نغرتي نتنديف سومنا خيسا اللي حتى سومنا خيسا تنمني جلابه نولفات نفسيات تينيا تنا خيسا لأنه أدوين تينيا عفوري دنيان أدوي تينيا سيقاله نفسيان لبون تينيا أدوي تينيا شيطان أدوي تينيا فدينا لبو تينيا أدوي تينيا إذن دوبا ديلا خنا في الرأي ده في الرأي ده فرائني دندينيا أما وان براديسي وان إني سومنا خيسا نقود وتاور قفتيس هل أنا فياتي سومناف موبايل قرتي لفخيني يخواو تيك توك خيسا باتي نمني تيك توك ديليت قده
baati takkitti tanallee taatumee quraana qareetiin toobadhee soomana nama ja'u na dhageessanii miti intarneetni kiyya kun xiqqoo humna qabu fakkaata warri dhageessamee takka takka darbaamee takka takka yoo dhageessan dhagema tanaaf aye baatii tana lakki'anii TikTok kana seenuun kiyyaasin oolamu gide odumaan quraana qara'uu faadhaan gartee seenee dhiiroo maaltu jira jee arreenyufaa wal arrabsu jira arreenyufaa gartee maaltu jira jee faa gartee odoon quraana qara'uu jiruu laala harki lakkii diliit nan godhu namni dhugaan gartee baatii tana abadan TikTok anuman heewasne anuma biiziin goone yerooti yanuma nyaanne je'ee guyyaa soomanni gartee seenurraayin an TikTok kiyya gartee haqee baatii takkittii tana quraana qaree soomana kiyyaa soomane arraba kiyyaas eeggadhe waan hamtuus hin dhaga'u leenna umma waraanni gartee TikTok amma akka jirutti mataa kiyyarraa kaasi waraanni TikTok akka jirutti inshallah torbaan dhufifu gartee guyyaa waa xiqqoo booda namayyuu gartee afoo inaa lillaahi ja soomanni seene afoo inaa lillaahi warri gartee isin arrabsines afoo inaa lillaahi warri isin mufachiisnes afoo inaa lillaahi warri gartee isin arsines afoo inaa lillaahi warri kamale isin goones afoo inaa lillaahi warri iccitii teessan ol baafnes afoo inaa lillaahi warri gartee maarree keessan ol baafnes afoo inaa lillaahi wamaa ilaa dhaalika itti fuftii jechuu ولكن yeroo hedduu aboodii isaati saaxilis walin baasina man satara muuminan satarahu allahu yawma alqiyaama namni nama muuminaa tokko sattare qawmii gartee sutraa walirraa fuute karabbiinuu subhaana wa ta'ala namni kun wayta gartee zinaa godhu dhokatee wayta zinaa godhu uteelatti wayta zinaa godhu wayta badii dalagu rabbiin sattaree jira jara lameen kana walitti akka maleen goone sigaleme wayta rabbiin si sattaree ati sutriif irraa fuutee moobaayiluma kanaan kaameeraa kana taa'i sigale namuu silaama if kaasuu baate eeysaa achirratti ol baati amma namni zinaa wayta godhu gartee ifni kaasa namni qullaa wayta taa'u maaliif gartee qullaa if godha وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم وني ربي سبحانه وتعالى جوفتناف مصيبة بلا سبوته مصيبة بلا غرتي اتتقانو اتكمليتانو إلى قيام الساعة إلى دلوتا غرتي إلمان كينيات اتتقانو وهما كاميرا خنا ورام كسبك سمت خنا يجو قومي غرتي اتي نما ساتل ونمو غرتي خام فيمس اتتها خام مالك اتنياتا سيغله خام فيمس اتتي درا فيمس اتتي دي اگس بودا غرتي گيما خدتا يجو تا تيك توك انكم نه تا فيسبوك انكم نه اكم غوتا سيبه خسنگا فقياما إرجمان ربي صلوات ربي السلام عليه وانجي أتدرون من المفلس
دقيمة إيجا رسولي صلوات ربي السلام عليه وانجي إرجمان ربي أتدرون من المفلس جي أتدرون نبيتني من المفلس ديغام مسكين نما أينيو جي المفلس فينا نخيس جانين مفلس يجون مسكين يجون نما ميشان كمني نما منان كمني نما مالين كمني نما مالان كمني مال جانين لكي مسكين يجون نما غرتي غافك يا ما دفو وقد شتم هذا وأكل مال هذا kana horii namaa nyaate kana dhiiga namaa gannaqe kana ni arrabse kana way maal godhe je'eni jechu eesha fakkaatti qorakoo qabaa numoof saammatti qooyyaan fakkaata amma idhagamaami idan duuba yeroo hedduu شيطانا نتبتا شيطانا كمالي نقول شيطاناتو أكمالي نقول يا رويدو أنا في سنين شيطان وان نتبجو جرا شيطاني كمالي نقول شيطاني نتبته إيجا تبخي سانو باسه أنا بيخو أكما رسولي صلوات ربي السلام عليه شيطاني مقالا خيسا بكين نغرتي بانديرات تدابتو مقالا ولك كايشو بكا واتقر قرطان بوتان غرتي ربي بلا تكان جالتم تو مسجد بوتان ربي بلا تكان جبم تو ايسا غرتي سوق مقالا غرتي كشيطاني بانديرات تدابتو تيك توك انا اللي كوان شيش بانديرات تدابي فكاتا اكس فكاتا سيغاليما كوان غرتي سنجايل لوني بيخ والله لا لوني بيخ ورما نياچو جروني بيخني صور نياچو جروني بيخن بدون شك تنافض با نتغرتي باتي تنا مال غدو قمنا صاحب الخطايا توري بديده لغي باتي خدتك بديده لغو جرو باتي خدتك همتو دلغو جرو توبا غرتي كما ربي ديبو قمنا اينام ديبو قمنا توبا كما ربي ديبو قمنا تناف ينزل جل وعلا كل ليلة إلى سماء الدنيا إذا مدى ثلث الليل الأولى يجو ثلث الليل ربي سبحانه وتعالى قبوه من ذا الذي يدعوني فأستجيب له ما أين ينخد تخنين وادف من ذا الذي يستغفرني فأغفر له أين يرارم نخد تخنين أرارموف من ذا الذي يسألني فأعطيه خنين كنوف أين يخنا خد تخنين كنوف إلى سبيت يجو إذا رب العزة والجلال
ربي سبحانه وتعالى نوخنا توبا غرتي غما إسا كديبنو توبا غما ربي كديبنو نتيخن دو أفقو تلالا دو أفقو تلالا إن بينو soomana kana gartee soomanuu dhiisi daqiiqaa sakandii waa xiqqoo booda waan taanu hin beeynu waan rabbi subhaanahu wa ta'ala nuuf fidu hin beeynu eeggachuu qabnaa jechuudha. Namni kun qophaawee qophii irratti deemuu qaba. Qophaa'uun akkami? Salaata yeroon salaatu حرام الرافقاتشو الرقودانو تك قلبي تيني تناتو قرتي وسخة قلبين تيني وسخة اينام وسخة أكملي قلبين تيني يرو هدوك قلبين تيني أكملي تاتي جرتي قلبين تو يون تولين قامني تولي وانشو فنفرطو يو قلبين تولتي غندي براتولا يا رخي ألا وإن في الجسد مضغة جاء رسول الله صلوات ربي وسلامه عليه إذا صلحت صلح جسد كله. ألا وإن في الجسد مضغة أبو دمك أكامنا ما خنا خيسا فونتو كوجرا إذا صلحت صلح جسد كله يوك فون سنتولي قام جفتني تولا وإذا فسدت فسد جسد كله يوفون سنبدأ قام نجفتني بدأ ألا وهي القلب إسينسا قلبي دا إسينسا. إذن سلاح القلب مستلزم لسلاح سائر جسد تولينسك قلبي دا تولينسك آما جفاتي أها إلا خيس خينيا هما داي نغري نما خنا غرتي غيزي اني اسرت دلني ميره خيس سيني غيزي تيك توك رتول بولا الميتوزي وسيلال دلني بر ميره خيس غلي دوفيلي في وراب اما ورابي اول درب ميره خيس سيني لال يرو هدو غيزي ميره خيس سينو سيلا غرتي وورابو باني غاري وسخما غرتي قلبين تينيا ركو يسين قبدولان قبون دنديسو نما توكو غرتي چالجي غيزي اتي غرتي كمالي غوت ان دورانو بخ اتي دورانو اكنا اتي دورانو مارخ ينفيتو اتي دورانو اكنا اتي سينجا ومتكميتو كيتو مكانتو كيتريس سيف جيا سايتو واني سخيسه جرو كجروتي اكا ابن قيم الجوزي نجي ابن قيم الجوزي رحمه الله وانجي قلبينا اوكوتي تيجي اوكوتي شومو خيسه جرتو اوكوتي شومو خيسه جرتو ونياتو البافتون الفان البافت وان اوني ما خيسه جرو قلبينا ما خيسه وان جرو خناباس ديما خناباس duranu simpe khati akana ati duranu akana lalado namni heddu mira khaysa galeti ani yo kana nagotan islam matane sinif indisa sabo bar duran islam matan oso qabanne malas gubba garte kana yine bo islam ma nagaya oso qabanne nuti bar naqbafanu ma garte maqumanu muslima male sigale maqumanu muslima sigale jira دورتي مسلمات نجيا مال أسرة قوتي ديرتي مسلمات نجيا تربي صدات تقرتي مال أسرة إيتي أسرة أنا ما ساتلتي كذا جو شريعة أول سترايت شريعة أول الرب سايته أما نما يقرتي ورا مكان آدمي في محمدي في فاطمة في عائشة خلاله إسين جولين مسلمة أكنا جولين قرتي مارة أكنا دورا جرّي مال ورّا قلبين سيد ساري دو كوسته متا خير راغاسي ورّا سرّا ورّا قلبين دو كوسته ورّا قلبين فيان كمنه ورّا غرتي هوسبيتالتي اجم
hospitaala quraanaa fi hadiisaatti haajamu. Sigalu jira namni gartee social media kun gartee narraa kaasi maraannee jirra. Feemasummaa warra dhamaafte warra floori dhamaase dila namni isa jala jiru kun gartee akka waan gartee addunyaan guutuun isa jala jirtu yaqdumu qawmahu فرعون قرتي يقدم قومه جيب ربي سبحانه وتعالى بئس الورد المورود من جيب ربي سبحانه وتعالى فرعون أمة سادرة ديما فلورا يعني جل ديما فلور قرتي فرعون جل ديما إسابي قرتي والفلور سادس ولين جهنم سينا خلاص takka warri gartee filoorri isaanii jala jiru mas'uula gartee irraa gaafatamuu ta'a. Ati warra si jala jiru kana haqatti himtee rabbiin nu gaafachuuf ta'a. Nu gaafachuuf ta'a rabbi subhaanahu wa ta'ala. Warra dhugaa dubbatu jee rabbiin quraana keessatti. Warra dhugaa dubbatu dhugaa isaanii irraa gaafachuuf teenya. وجهه ربي سبحانه وتعالى قرآن كيستي ورا دغا دبتو دغا ساني راغافا شوفتين حسن البصري نبوي دوبا آية خنا قريتي نبوي سيغلا ايغا ربي ورا دغا دبتو دغا ساني راغافتي ورا خجيبا دبتو ورا درانا مرة خايو ورا كجيبان اسي وارا حواسا كمالي غدوغنا warra filoora barbaaduuf hawaasa achi barabbaru in gaafatamu yattee yaaddaa billaa alayka ولنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين warra isaanitti argamees ni gaafannaa ummata isaanitti argamees ni gaafannaa digalee ambiyaatti erginees ni gaafannaa ummataas ni gaafannaa boru qabaletti gartee ni gaafatamta mootummaan boru waan akkanaas si gaafachuu deemti yoo sinjaa maal na gaafatti jette sigale poolisii dhufee dukkaana keetitti boru gartee ministeera gartee mootummaan generaalli kana boru gaafii gartee waa si gaafachuu deem yoo jaanate adeemni raftaa ganama zaa lamatti gaafii gartee qabdaa mootummaan waan si gaafattu qabdii yoo jaani riba qabdaati billaa alayk diroo generaaltichi maal nagaafachuu deemu koroneeru milli xayiqayno maal nagaafachuu deeman diroo maal nagaafatan meeshaan alaa naqeetana nagaafatan moo waa'ee dukkaana kanaan nagaafatan mee maal nagaafatan walaakin immoo waan rabbiin quraana keessatti warra erginees ni gaafannaa warratti ergamees gartee gaafachuuf teenya yoo ta'u diroo gaafii tan maal nu gaafataa rabbiin جئنا من قرتي دقيقة واتق وف آية سنرى دابته اتياد من جردوها تناف أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها جي ربي سبحانه وتعالى التدبر القرآن قرآن خنا قد انتلو قال لالو ملجا قرآن نخن ملجا ربي سبحانه وتعالى إيقا ملجا ربي سبحانه وتعالى إيقا وتربي سبحانه وتعالى قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله وتجوا إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا لكتي قبروتا سا يا ورقرتي قبروتا يا ورقرتي أسرفوا لا رب إسراء دان قاتر كان فتح أسرفوا في كل شيء أسرفوا في الكلام أسرفوا في التوحيد حاسوان تاني دبچون غرتي وايدو إسراف غرتي غودي إسرافني نياتا قفا خيسة تيمت إسرافني وايدو خيسة سينا قل يا عبادي الذين أسرفوا يا ربي سبحانه وتعالى أسرفوا يروسا بليسوا نس أسرفوا يورث يروسا ينبليسوا بر إسراف قدا
haasawaan hin taane namaan jechuun israafa guddaa. yaa warra tiiktook kadaangaa tarkaanfatee kootaa toobaa gama rabbii deebi'aa yoo ja'an akkam akkasitti tolti sila akkasii barnu cufti jechuudha. kootaa abshiru rabbi subhaanahu wa ta'ala isiniif dhiisaa ولكن توبان تيسني مو توبا دري كنتان ججو أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله رحمة ربي راغرام مرتنا رحمة ربي راغرام مرتشون دوركا توبوا إلى الله إن الله يغفر الذنوب جميعا مالف إن الله يغفر الذنوب جميعا مالف إن الله يغفر السيئات جميعا ما جيني سيئات ما جيني إذن الفرق بين الذنوب والسيئات الفرق بين الذنوب والسيئات وان جان قرتي ورك ابن قيم الجوزي ولما ينقر قدون الذنوب ذنوبي تنخيسة دلي قدو في دلي قدو راجان سيئان دلي تكو وركسي فسري جرى لال ذنوبين تن دلي قدو تكو شوفا كيس جرى إن الله يغفر الذنوب جميعا دلي سي في ربي خيجدو جرت ربي نشوف سيف ديس ولكن مو دلي أتي ورينا ما نيات دلي أتي نما عربست دلي أتي نما عمت سيف ديسا سينديسو سن سيفي قبري چساجد دورا سيفي قبري چساجد دو يا خنا ما عربست يا خنا ما ورينا ما نيات يا خارام نيات توب ورينا ما ديبسون nama arrabsite gartee gosa guutuu yoo arrabsite gosa takka barbaadi ganda dhaqi toobaa jiinga gosa namarraa si dadhabnee mire ganda namarraa si dadhabnee mire ganda guutuu daqiiqaa barbaadiiti toobaa jiin naan dhiifama naa godhaa jiin siif godhanii tiiktooku marattiin arrabse tiiktooku marattiin gartee dhiifama gaafadhaa afoo inaa lillahi yaa oromoo teenya أفونا لله دي فمن أقول آتي أما تاب نأقول ناول دربا قال إيه آية وانغو تو يروغي دي غرتي نما ربستو غندنا ماتي في غوسنا مارا إيغت انتوكين namicha tokkichaa yoo arrabsitee tokkichaa san gartee dhiifama gaafatta tokkichaa san dhuftee dhiifama gaafatta rakkoon jiru walaakin ganda guutuu arrabsitee baadiyyaa gandaa akkam gosa namaa guutuu gizee arrabsite afoonaa lillaahi soomanni dhiyaate gaa'ii dhiifama nu godhaa nagaadeen gartee dhiifama amma as baati ibeeka abbaanuuf beeka amma as baa bara amma as bahee dhiifama afoonaa lillaahi yaa nanna waan godhe beeka فيما سمى داف وايد دبتا فيما سمى داف مرقانه غرتي ميره خيسه غلا مرقانه غرتي ميره خيسه غله ليفي دفه ورابا يخا ورابه ول دربا خاص به غرتي اسلام مته سنو سيدي سے جا اسلام نوديسته ديسو باته خيسا باته بو باته خيسته يسه سلامما مال نور راغو تيبو سلامما دوران صلاتو جرتا سلامما دوران قبچو جرا سلامما دوران جبيسو جرا سلامما انت يافته غرتي ایمان ني ياف غيديس فيكا يانا ایمان فيكا يانا حقيقه نمودل نغرتي اني نين كفراو اني كنان تاو وركس جوسان چفتي ور دورانو غرتي قچرت قچر ربي غبرو جو كائنا من كان سيغله ومن الناس من يعبد الله على حرف وريدرانو قچرت ربي غبرو غزي تقمه خيسا وتالاي تو اكسر باو موت همو مالف غرتي همو براتو غرتي ميلا توكوني ميلا لمان غرتي سربو جيرتي مالف غرتي اتي ميلا لما سربو جيرا جارينو يتوكو ما سربتينان نوتو غرتي خانت لوك افنين لما غونا توبا تخنواو خيسا لوك افنين بانات كلام نسان نم تقرام بهو
كلامني سنما قرتي أوني نساء نجيا سيقول قلبي نساء فياك أبدو أبدا لا يقول هذا لا يقول هذا خذ هذا تنفرده قلبي تنيا وسخة قلبي تنيا تو قرتي طريق أبا نمني قلبي طريق أبدو نمني قلبي وسخة سيقول وانفد جاء الربانيس وانفد جاء إذن يو قلبي كيسا تولتي قامني تول قد لك سرف ألا وإن في الجسد مضغة إذا صلح صلح جسد كله وإذا فسد فسد جسد كله ألا وهي القلب إذن تناف ابن تيمية وانجي دل على أن سلاح القلب مستلزم لسلاح سائر الجسد تولين سيغرتي قلبي دا قام شوفات تولا تولين سي قلبي قام تولين سي قام شوفات بدين سي قلبي قام شوفا بدا دور الربا بدا الربا وانا ما دبتا خذ هذا فرد تندرسي أجايباتي تندرسي أجايباتي فرد نمك قلبي نساء أكبستو قلبي نساء وسخة الرب نساء ديس وسخة الرب نساء وسخة قر نساء وسخة إجي ساء وسخة حرك ساء وسخة لأنه قلبي ساء وسخة نمنك قلبي ساء طهارة قلبي ساء كل الرب نساء كل الرب نساء وانغاري ملين توفو أبدا أكا خنيساتي خنيسي وان فائدة نماف أبو دربا تيتي تيجو إنيو warri qalbiin isaanii wasakaa arrabni isaanii wasakaa tiiticha cumaatu bikka tortoraa qubata bikka ajaa udaanirra qubatu tiiticha kanniisi bikka gartee ililli urgooytuurraa waa fidee waan faayidaa qabu siif kanna haadaa mujtamaa gartee kanniisaa laalete sigale وهكذا kanniisa ta'uu feetamoo tiiticha ta'uu feeta كسي خني سوته وفيت خران كنوما قلبي تاكل كل ليسي تولشي وان غاري هواسا خني وان غاري فلورا خيتي خن فلورا خيتي وان غاري خن توب الى الله توبا كما ربي ديبي ديس لانه اكوان غرتيو اتلالتي وريك قلبي ساني وسخه الرب ساني وسخه هؤلاء اكتيتيچات ادوان الرغرتي قبتن اكتيتيچات ادوان الرقبتن بدون شك تكمله أما سيقله إذن تناف مال جي ربي سبحانه وتعالى يرو هدو قلبي دا تتقافة مقدا قبض الإرادة والقدرة وان جامع إرادة فإننا الإرادة من أعمال القلوب إرادانتم فإننا أنتم دلقا قلبيتي قدرة دنديتين مو دلقا مالت دلقا قامات مو عمال الجوارح وان مرتير رجيسي وان قلبين تي مرتير رجيسي هركي خي دلق وان قلبين تي مرتير رجيسي الرمني خي دبت هذا فرده قلبي خيسان جبها دان دفا ميرا خيسا قلي أسرت البين ما رب سايجو تناف ربي سبحانه وتعالى اتقافة ما قد والرقرتي وانا كسي قدو قلبينا كاتقافة ما قبض ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم جي ربي سبحانه وتعالى قال ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم وان قلبين تيسن دليدين اتقافة متن اتقافة ما قد قبض يجو قلبين وليس عليكم جناح مما أخطأتم به وليس عليكم جناح دليسي رنجرت فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم جي إمو وان قلبين كيسم بيخا قوتا اتقافة تمتن بيخا دبته بيخا دي سلاو ما كيساهم بايته قلبي خي اتقافة تمتي كسي وهكذا إيسي أبا قلبي تيسن تولشا قلبي تينيتن هاتارو دكتور قلبي قرتي اينيو اتي تقفان قرآن لما فان حديثة قرآن فعليكم بالقرآن قرآن قرأ بالله عليكم قرآن قرآن غيارة والله قلبي قرتي دوان قلبي دا قرآن ملي نمان جيري 100% إبا واني أتي تغمچو أركتو غرتي فولا تقويتا قرآن قراتي في ساعتا كزا عالم تيك توك الرقزي تيسي
mataa cufaa si dhukuba maaliif akkas daqiiqaa 5 daqiiqaa 10 fuula gartee tokko quraana qaraatnaan gammachuu ajaa'ibaa takkaa si dhaga'ama jarrib cheegodi abbaa akkas inshallah arrafa si dhaabna borutti fufna itti fufaa ilaa soomana gasseenna darsii soomanaa illee itti fufna sigale darsii soomanaa takka takkatti bi'inillah anga jiru irraa dubbanna saatana jechuudha borullee yoo rabbi jee saatana walitti deebina barakallahu fiikum jazakumullahu khair jazaa qalbii teenya haa dhiinu isii tana haa xaarsinu qalbii irra dalagaa billah alaykum jara keenya qalbii irratti haa daleynu qalbii tana irratti haa daleynu jabaadhaa inshallah nagayat assalamu alaykum warahmatullahi wabarakatuh